إيرانا بفلاي ما مدباب جزينا مسخم تنا حد لون أقرب الشيء قبل هالنسي لو من عندهم حزلكم قريبا له عندهم أي سلمون سمرة كاب كتما أوبسالا كاب هجرة شودني لمين كاي على كل التزعبات ذات كوريو سونا كلام بقدر لا يكونوا أبزق زي دماني أماني ناي بنتكوستيو جن زعبانا نسو أبزتمو كورو نسو أبزفولتو كنا تكورينا سودما أبتي أبيرتران أب يمن بفلاي ما بناي حانش زغور زنبرة وجز زملكت أجمع دحر بايتون كنقرنا ويكعلنا ويكع ككافلنا مسيلو كلا دما أبي تبين أبي إرتران أمونجي تبين أمونجي إرتران زنبرة وج تجمع كونت أجمع مرؤون قال نزبل دحر بايتو كابزلو فلتون كابزلو مرداتان ككافلنا فقط أن يكون مسيلو من مرتا مسكنا فقط أن يكون كسر زمسخة سلام غني لي تبق أنا وني مسكنك تبق مبار ما توي متان كوننا ورب دحر بايتان دحر داني نجيركاني وين سمعت دحر داني نجيركا يوم كن محجي أب كلت استفلا لي شانلات جيركان يركا علال حد من السيئل جيركان يركا خلاك أمس إرسات جيركان يركا السوق ما بقاسي كوز دوز درغنغا أتي نحانش بفلاي بزح سبون أيفرتوني وي بزح سب حبريت يقولوا لي خبز الأمر تبقيسه نزع بازي متقامو ويكأخم بحدش كم زخر مقرب مريت أيوه سلازي مسوب زتهسر نشتي حتى زبالة ما تود هرجير كابل عواني بصحة بونيرو أوريدي الله لي خاني خا سلام سمري بحال بيتم صوري عبي خابتم دارجا جمرتي ناي ده حصانات ناي ميدا وي كان يسهل هذا غابومي سلازي بو أبيلا بيتم صوري عبي تقال الله حزبه بمبار كوين أبال تنكين يقين خاي للنيرة بحري جن هذه ما خم كل سب ناو جبس عتيه خم جبس خا ناو شودان عتيه سلازي أب هاجر شودان نبرالو بحث زمان زبالة زي زوم أبقى اللي زنبركم ويتقادلتي أبسناي أمنات قداي كما تسخلو كندتي كربت كم زي بالكم قلاي وزقلت وي زبوها بريت غموس خاجن أماني قوين كان لها خبز جزازي حجي نحردان زي تقمك خوينو تي مغنيات كمو كتوس ازدرخكا انت تنقرني تتكافل من سمعتي كما يكون خطئني حكاها سون اقرا من قدون من الله يخونا له مسخامو زي انت تنقبل يجبون يرو تعترف لك صبو زي بتاع صبو مال تاريخنا وحيو كمزي سبات كمزي تعشميز مصرام كمزي نورمال امنات ويكا خمزي زتخشمش بيت منقسنا بفلاي زأتوه نقرات الله سلازخنا دما كمزي نا أمريكا الوفات زي طعمو لومسات زبهال نقرات الله ذا سواي دارقات حبرة السنة بفلاي زحدش ولدو دارقا بخوم يوز فلطو مارسي بنيجاتيف مبر ببوزيتيف اي فلطوني جن أنا أميدا حب خلو خصي كمزي اتي سن حسابنا يميدا زنبرة ناي كومنيست ايديولوجي سلازخنا دما مولو بمولو أملاخ يلن زبل سن حساب سلازنبرة نحاجة أنكويدو ناي بنتكوستال كوينوس مالا تريلي كريستيان كوينوس مالا لسي ولا نورمال كريستياني أسلامي كمزي قال زبل سب نزعي بناي كاروت أيفلت بناتي جن بهتصم قبول سب ويكا خم حدا عايشة خم حدا تصل الجيرة إذا حاسبوني رمانت جن أملاح كرت عن حدا أدري بيستفر اللي من قدي بس حكاية أبغى قصو ويكا حطو جمر اللي كاب 83 عامة ملتي كاب 83 تي مهنيات انتا يتعرفون وحي زبر انتا سوايه بيتم صورة تمهاري مهار زي تمهاري مهار زي ترحو أو تي مالت تمنقسي زنبر ودبابتو أنتي ناب دحر مسمر ويكا أنا هزبنا خمهور بيتم صورة سيطوم يرتمع كابانا زعبي مالتي سلازي أبتو أنتي مستهزب تقاجم تزاقاجو من تايو بحالي أيفلتون يوم أملاخي لنزبسنا حسابات يوم الفلتو بزح نقرات لزنبرة بتخينو أبتو زخدو مهارام كوينو زخدو وان بزح جوك نير مالت بزح تاشميو قرب دارقة عشنات يزمسل كينو حانا تقول دايم بقى قرب كعلو له يخيلة لابنت أب حد مرعى عدي ممومسي أبغى أنا تكر أبتنا عاقز درخت كمغنيات
مع سيخا بالكايو نتي إمنت مع سيخا كتنبرو جميل كاموني زرخب كالو روح نسخها كم تقدر أني كان نبزي إمنت بمتاخا كمينات كهيوت حجي بحس رزبلا يا كن قرطوا يدلي ثانك يو مالسي اتنوي حزبلن بخم سلازخون كي انا كنقرصو ግን ስለዚ ኣምላኽ ኣሎ ዝብል ስነ ሓሳባት ሒዞም ስለዝመፁና ብፍላይ ከም በዓል ድሩዕ ይኹን ቢተወደድ ኣብርሃ ነዞም ቤት ምሶራስ ነቲ ህዝቢ ምሁሩልና ዝሓሰብናዮ ምስ ህዝቢ የጋጭውን ኣሎ ብዝብል ስነ ሓሳባት ንዓና ተመሊሶም ብዛዕባ እቲ ባክግራውንድ ናይቲ ሕብረተሰብ ክምህሩና ጀሚሩ ሽዑ ገለ ካብቲ ዝመሃር ዝነበረ ትምህርቲ ኣምላኽ ኣሎ ትብል እያ እንታይ ተኣምላኽ ኢልና እዮም ሽዑ ዘይተምሃረ ስለዝኾነ እቲ ሕብረተሰብ ሲ እዩ ብዛዕባ ዘየለ ነገር ንንፋስ ኣሎ ዝብል ትምህርቲ መፅኡ ካብ ሽዑ ሕቶ ፈጢርና እንታይ እዩ ኣምላኽ መን እዩ ኣምላኽ ካበይ መፅኡ ገለ ዝብል ሕቶ እንዳበልና ናፅነት መፅኡ ናፅነት ከዓ ዘሰይ ማለት እዩ እምበርከ ያ ሰሎሞን ማለት ሲ ሕራይ ስኻስ ቤት ትምህርቲ ሰውራ ስለዝዓበኻ ንእሽቶ ነርካ ግን ዝበዝሐ ሰብሲ ጎቢዙ ዝኸደ እዩ ኣብቲ ገጠራት ኣብቲ ከተማታት ከዓኒ ስድራ ቤት ከዓብዮ ከሎ ሲ ሙስሊም ይኹን ክርስቲያን ኣምላኽ የለን ወይ ብዛዕባ ኣምላኽ እንዶ ከይብሉ ቤተክርስትያን ከይከደ መስጊድ ከይከደ ዶ ናብ ገድሊ ከይዱ እዩ ሕራይቶም ቤት ትምህርቲ ሰውራ ዝነበርኩም ሲ ክትብለኒ ትኽእል ትኸውን ግን ካብ 10 ዓመት ንላዕሊ ኮይኑ ዝኸደ ሲ ናይ ኣምላኽ ናይ ረቢ እዞም ኣምራት እዚኦም መሰረታውን ኣምራት ከይፈለጦም ከይዱ ክንብል ንኽእል ዲና ነይ ፈሊጡ እምበር ከይዱ ብግምጣሉ ከማን ፈሊጡ ዝኸደ እዩ ከማን ቀንዲ ፀገም ነይርዎ ምክንያቱ ነጢርና ያ ዳ እምበር ንኣብነት ካብ ደቀ ምሓረ ኣመንቲ ኮይኖም እዮም ከይዶም ናይ ደቀ ምሓረ ኣመንቲ ነይሮም ናይ በዓል ፓስተር ሚካኤል ኣብርሃ ገለ ዳሓራይ 77 ደቀ ምሓረ ምስ ተተሓዘት ንብምሉኦም እቶም ኣብቲ ቃል ሂወት ዝበሃል ቸርች ዝዓብዩ ዝነበሩ ከም ኦርፋን ኮይኖም ይኹኑ ተምሃሮ ኮይኖም ዝመላለሱ ንብምሉኦም እዮም ኣረኪቦም ሽዑ ተመሊሶም እዚኦም ኣምላኽ የለን እዮም ዝብሉና ዘለዉ ኢሎም ዝከረንን ፓስተር ሚካኤል ዝኣለለኒ እያ ሽዑ ፓስተር ሚካኤል ከዓ ኣምላኽ የለን ዲኹም ትብሉ ኢልዎም ድሓር ንሕና ግን ኣምላኽ ከም ዘሎ ኢና ንፈልጥ እዚ ትገብርዎ ዘለኹም ኣምላኽ ዳ እዮም ይርዳእና እምበር ፅቡቅ ኣይኮነን ገለ ምታት ምስ በሎም ንዕኡ ክቀትልዎ ከም ዝሓሰቡ ኣብ ደቀ ምሓረ ዝነበረ ጀነሬተር ንዕኡ ክቀትሉ ሓሲቦም ሲ ንዕኡ ክቀትልዎ ስለዘይከኣሉ ኣቃፂሎም ኣወፅ ፋክቲ ዝነግረካ ደዋዕልቲ ናይ ደቀ ምሓረ ኩሉ ሰብ ፈጣ ኸውን እዩ ኣነ ወዲ ደቀ ምሓረ ይኮንኩን ካብ ኣስመራ ይወፀ ስለዚ ግን ብጣዕሚ ከቢድ ነይሩ እቲ ሕቶ ግን ኣብ ሜዳ ምስ ከዱ ነቶም ኣምላኽ ኣሎ ዝብሉ ስፔሻሊ ኣስላማ ይኹን ክርስቲያን ካብ ተዓሊም ጀሚርካ እዩ ጎስጓስ ዝካየድ ብድሕሪኡ እውን ኣብ ሰራዊት ምስ ኣተው እውን ብጣዕሚ እዩ ኩናት ዘለዎ ክሳብ እቶም ዝበዝሑ ሕጂ እቲ ህዝቢ ብዙሕ ግዜ ብፍላይ ኣብ ኦርቶዶክስ ክሪኦ ከለኹ ሕጂ ከምዚ መንግስትና ኣማኒ ገለገለ እዩ ዝብል ገሊኦም ከማን መታለሊ እንዲብሉ ኣብቲ እንዳ ማርያም ቅልቅል ይብል እዩ እቲ ፕሬሲደንት እኳ ከምዚ ኢሉ እንዳ ማርያም ተቐልቂሉ ገለ ከም ዝበሃል የለን ኣምላኽ የለን እዩ ዝብል ቶታል ኣምላኽ የለን እዩ ዝብል ሕጂ ነቲ ህዝቢ ንምስዳዕ ግን ዝጥቀመሉ ታክቲክ እዩ ስለዚ ኣነ ኣብኡ ስለዝዓበኹ ምክንያቱ ወዲ 3 ዓመት እየ ንሜዳ ስለዚ ከምኡ እዮም ሰሪሖም ከምቲ ንሶም ዘልኒ ሰሪሖምን እዮም እቲኦም ካልኦት ግን ንዓይኒ ምስራሕ ፀገም ኣይነበሮም ነቶም ዝተሰርሑ ግን ነቶም ኣምላኽ ኣሎ እንዳበሉ ዝወፁ ንክመልስዎም ንክቅይርዎም ግን ዓብይ ገድሊ ነይሩ እቲ ኮይኑ ግን ክሳብ ኣምላኽ የለን ዝብል እዮም ዝገቡ ኣቦይ ዝብለካ ዘለኹ ኣቦይ ሲ ኣምላኽ ኣሎ እንዳበለ ከይዱ ወላ ፔንቴኮስታል እዩ ክኸይድ ከሎ ሶሪ ምናልባት ኣቦይ ዝብሎ ዘለኹ ወላ ኣቦይ ሶሪ ክልቲኦም ዝሰው እዮም ግን ሰብኣይ ኣደይ ድሓን ሰብኣይ ኣደይ ሲ ኣምላኽ ኣሎ እንዳበለ ከይዱ ንሜዳ ኣብ ሜዳ ግን ብልቡ ድዩ ብኣፉ ኣምላኽ ዋኑ ኣምላኽ የለን እንዳበለ ኣትዩ ስለዚ ሲ ድሓር እውን ንዓና እውን ንሕዋት እውን ከይተረፈ ኣመንቲ ኮይኖም ፀኒሖሞስ ስለምንታይ ኢሉ ገብራ ሰሎም እንታይ ዝበሃል ንገብራ እቲ ንዓይ ከም መላለይ ምሳኻ እታ ሞመንት እየ ክትነግረኒ ዘለ ናትካ ሞመንት ናትካ ድሕረ ባይታ ነዛ ጉዳይ ትምልከት ሓፈሻዊ ክሕሎ ንኽእል ኢና ግን ሕጂ ኣይሰዓቱን ናትና ናይ ሎሚ ሰዓት መደባትና ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኣብ መንጎ ኤርትራን የመንን ዝነበረ ንምዝካር ስለዝኾነ ኣፅቡቅ ኣቢልካ ብዛዕባ ናትካ ጥራሕ እንድሕር ነጊርካ ንፅቡቅ ነይሩ ግዜ ክንቁጥብ መታ ፅቡቅ ማለት ሲ ዳስ ዋይ ኣነ እውን ከይትገፍሓና ዘበለት ንጎኸም እየ
ስለዚ ኣነ ብዝኾነ ይኹን ኮይኑ ኣምላኽ ምህላውን ዘይምህላውን ከፅንዕ ስለዘለኒ ናፅነት መፀቲ ነገር ትሓተሉ ጀሚረ ክልቲኡ ንሕና ነቲ ኣብቲ ህዝቢ ፀንሓና ኣተሓሳስባ በበይኑ ኮይኑ ህዝቢ ኣምላኽ ኣሎ ይብል ብሰላም ብረድኤት ኣምላኽ ኣትኹም ብመዲና ዓለም ብኪዳነ ምህረት ገለገለ ክብል እንከሎ እተገዳላይ ከዓ ኣበይ ናይታ ምሳና ተዋጊኡ ኣበይ ዘላ ገለምታት ገለ ይዝብል ነይሩ ስለዚ ክልቲአናስ በበይና ኮይኑ ስነ ሓሳባት ኣብዚ እዋን እዚ እዛ ነገር 83 ዝተኣልከት ኣላት ኣብ ናቕፋኻ መስጊድ ነይራ ቤተክርስትያን ከዓ ነይራ እንዳ መዲና ዓለም ትበሃል ግን እቲአን ብዙሕ ንሕና ከም ታሽሚና ንፈልጠን ከም መወከስ እምበር ዊዶን ኬር ኣባውት ግን ድሕር ናፅነት ግን ግድን እቲ ከስተውዕለሉ ጀሚሩ ስለዚ ኣብ መወዳእታ ብዛዕባ እዚ ነገር እዚ ከፅንዕ ስለዘለኒ ብዛዕባ ምስልምና ከይተረፈ ብዛዕባ ጥንቁልና ይኹን ብዛዕባ ኩሉ ከፅንዕ ኢለ ምስ ፈተንኩ ድሕሪ ክንደይ ጃስት ሓንቲ መፅሓፍ እያ ዘላ ማለት ኢለ ናብኡ ከፅንዕ ምስ ጀመርኩ ኢንዲቴል ምስ ኣተኹ ድቃስ ዝስእለን እዋን ነይሩ ድሕሪ ክንደይ ዓመት ግና ድቃስ ንክረክብ ዝግበረኒ ኣብ ዓሰብ እንዳ ሚካኤል ዝበሃል ቤተክርስትያን ንሚካኤል ከም መልኣክ ገይረ ይኮንኩ ዝቕበለኒ ከም በቃ ንየሱስ ክርስቶስ ወላድን ተወላድን ምዃኑ ክፈልጥ ናብ ምስልምና ከይደ እየ ዘፅንዖ ነይሩ ምክንያቱ ንሶም እዮም ኣንፃሩ ዝብል ኣተሓሳስባ ስለነበረ ግን ይኹን ኣይኹን ኣብ መወዳእታ ግን ንስኻ እታ ዘይተፈለጥካ የሱስ ክርስቶስ እስኻ ተዳእኾምካ ኣምላኽ እስኻ ተገለፀለይ እናበልኩስ ነታ ቤተክርስትያን ዘይኣምነሉ ዘይቅበሎ እምነት ነቲ ቤተክርስትያን ዘይረዮ ሽዑ ዘይረ ምክንያቱ መዋፃዕ ገለገለ ዝበሃል ቋንቋታት ኣምፅኦምለይ ብጀካ የሱስ ሚካኤል ዳንታ ትገብር ኣበይ ዘላ ሚካኤል ዳገለ እናበልኩ ዘይረ ኣብ መወዳእታ ግን ወዲቀ በቃ በይነይ ተመላሊሰ ለይትን ቀትን ድቃስ ምስኣምኩ ዝኹት ኩሉ እዋን ስለዚ ኣብ መወዳእታ ግን የሱስ ክርስቶስ ብርግፅ እዩ ተቐቢለዮ ንየሱስ ክርስቶስ ዝኾነ ይኹን ሰብ ታሽሙ ዝገበረኒ እየ ኣብ መወዳእታ ንመፅሓፍ ቅዱስ ወሲደ ከንብባ ጀሚረ 24 ሃዋር 3 ግዜ ወዲአ እየ ኣይተረዳእኒ ራብዓይ ግዜ ከንብባ ከለኹ እዩ ዘሊለዮ ደ እንዳበልኩ ከንብቦ ፅቡቅ ጌሩ ክርዳእነ ጀሚሩ ብዙሕ ሰብ መፅሓፍ ቅዱስ በዚ እዋን ዝውን ክገልፆ ዘለኒ ብዙሕ ሰብ ዋላ ፕሮፌሰር ኮይኑ ዋላ ዝኾነ ይኹን ኮይኑ ናይ ዓለም ዝፈለጠ መፅሓፍ ቅዱስ ከንብባ ኣይክእል እንተንቢብዋ እውን ከም ፊክሽን እዩ ዘንብብ ንነፂር እዩ ከማ እንዳሓልፋ ከምቲ ኣነ 3 ግዜ ክውድኦ ከለኹ ዘይተረዳእኒ ከምኡ ዝሓልፎ ሰብ ኣሎ ግን እቲ ሪያሊቲ ግን ነዚ ዝፈጠረካ ኣምላኽ ዘይፅናዕካስ ብዛዕባ ዝተፈጠረ ከተፅንዕ ክነብር ከለካ ንባዕሉ ድኻም ብዙሕ ግዜ የሪኦም ብፍላይ ናይ ሳይኮሎጂስት ዝበሃል ሰባት የስሕቁን እዮም ዘየለ ከፅንዑ ክትሪኦም ከለካ ብዛዕባ ትህሉ ህያው ኣምላኽ ከፅንዑ ዝግብኦም ግን ኣምላኽ ዝዓለም እዚኣስ ንሓሳብ ዘይኣምኑ ዓዕሮ ስለዝብል ኦልሬዲ ዝተደፈነ ኣእምሮ ስለዘለዎም ሓንቲ ዋላ ምሁር እየ እንዳበልካዮ ክምፁ ናይ ትምህርቲ ስነ ሓሳብ ግን ዘይብሉ ትሪኦ ወይ ከዓ ናብቲ ሓቀኛ ኣምላኽ ንክፈልጥ ኢሉ ግን ዘይብገስ ኮይኑ ትሪኦ ተሰዋካሲ ንመፅሓፍ ቅዱስ ንእሽተይ ሒዝካ ክትከይድ ክትሪእካ ከሎ ሰብን ንሓንቲ ዓባይ መፅሓፍ ሒዝካ ብቅድሚ ሰብ ክትከይድ ከለካ ዝሪእካ በበይኒ ስለዚ ኣምላኽ በዚ መሰረት ረቲዕኒ ናብ ኣምላኽ ተመሊሰ ንኣምላኽ ከገልግል ጀሚረ ግን ብመጠን ኣብቲ ውትድርና ክንደይ ሽግር ገፂምኒ በቃ ካድር ነርካ ቤት ምሶር ዓብይኻ ከምዚ ክትከውን በዞም ቆልዑ ጨልጫል ተሰቢሕካ ገለ ትበሃል እዋን ነይሩ ግን ንስማ ይኮኑ ሰብ ይኸውን ኣነ ንዖም ዝነፅጎም ዝነበርክ ንክንደይ እምነታት ተረዲእካ እቲ ዛዕባ ሰፊሕ ስለዝኾነ ኣብ ኤርትራ እውን ብዙሓት ግዳይ ስለዝኾነ ዋላ ወተሃደራት ከለዉ ዋላ ኣገልግሎት ዝኸዱ ከለዉ ኣገልግሎት ወዲኦም ዝተመለሱ ከለዉ ትምህርቶም ብኩሉ ስርሖም ኩሉ ነገር ከማልኡ ዝኽእሉ ዜጋታት በዚ ጉዳይ እዚ ግዳይ ስለዝኾኑ ርእሱ ዝኽኣለ ዛዕባ እዩ ኣነ ብዙሕ ግዜ ይፍትን እየ ግን ብዝተፈላለየ ምክንያት ፈቃደኛ ኮይኑ እኳ ኣይመፁን እዮም ወይ መፁ ኣይፀንሑ ክሳብ ሕጂ ከም ዛዕባ ክንልዕሎ ግዜ ንድሕር ሃሎ ኮይኑ ናትካ ፍቃድቲ ኮይኑ ከም ዛዕባ ክንልዕሎ ኢለ ዝሓስብ ሕጂ ናብቲ ቀንዲ ርእስና ንክንከይድ ማለት እዩ ናይ ሓንሽ ከመይ ትዝክሮ ብዙሕ ግዜ ኤርትራ ከም ዝጀመረት እዩ ዝግለፅ ኣብቲ ስኻ ትገብሮ ዝነበርካ ዕላላት ግን ኤርትራ ከም ዘይጀመረት ኢኻ ተተንብህ ነርካ ዋላ እውን ብወገን ኤርትራን ኢትዮጵያን ዝተገብረ ውግእ ወይ ኩናት ኤርትራ ከም ዘይጀመረቶ ኢኻ ተተንብህ ነርካ ገለገለ ሓቅታት ገለገለ ጨብጣት እውን ተቐርብ ነርካ እሞኒ መታን ቅርጡብ ዝበለ ኮነና እቲ ዛዕባና ብዛዕባ ናይ ሓንሽ ክትጅምረለይ ማለት ኩሉ ግዜ ከምዚ ኣነስ ነቲ መንግስትስ ክፀልኦ ክእል ስለዚ ፀላእክዎ ግን ወንጃል ክኸውን ኣይኮነን ማለት ኣብዚ እዋን ቁርብ ዝተናወፀ ነገር ይርኢ ኣለኹ ማለት ነቲ መንግስቲ ስለ ፀላእካዮስ ኩሉ
نعو كوكو فوق رايا سكمو زبلسنا حسابات it's not right مالتي نتمن قستي تقاوم زلخافو فتحي سلازي ترخبه سلام سلازي ترخبه نتعد سلازي رمسا كابتم زنبور كولونايزرز جزاتي زخف جزائي بمخانو إينا أمبر حدا جيزيس كابزم تقامتو ستمن قستي قد حايش تولو الوان ونالي جن انتاي كبسر دلو هي أنا قا بزحي عملولوني كابزي تفلطو ملأخ تفلطو سيطان جلز بحال قنقالو زي توتالي مسمى الأخ كزامة كلمة شيطان جن حدا جيزي ناي بحق ديو بزعبا هاجر زحسب تولو الوان ونالي كاي قلا كريم كله سمعت كهم كم زخل يرضى ديو نجر جن بزعبا نحنشي تي قداي ولا نحنشي قلنا كله أنا صوت حقي يخزر جحنت نجر كزار كله فكر ما عملاخ يزار كم زلوه فلك كلام ده خمس سنة زلوه إذا بتعزلوه إن ديتيل ناي بوليتيكا نجر وشتي ويكا قبل سياسة لازم نباركو ناي بوليتيكا نجر فليت إيكون كنت يزار تي هي وأنا صوت حقي يزار سلامتاي وتهدر يعني وتهدر لازم نباركو نتدري أن زقت من زنبرة نجرات كاي فلتي ምናልባት ምስኤል ኣብ ፍራንስ ኔትወርክ ፅቡቅ ገይረ ገሊፅ ኣለኹ ብዛዕባ ምድኻም ተጋደልቲ ገለገለ ዝብል ዋላ ብዛዕባ ንሕና ሂስትሪ እውን ኣብ ኤሪሳት ግን ጃስት ብዛዕባ ናይ ሓንሽ ጥራይ ትንኪ ግን እቲ ሰብ ክሪኦ ዝደለየ ሰብ ክሪኦ ከይድዩ ይኽእል እዩ ኣብ ፍራንስ ኔትወርክ ይኹን ዋላ ኣብ ኤሪሳት እንታይ ክብል ስለ ዘለኹ እየ ዘምፅኦ ዘለኹ ንኽረአለ ይኮንኩን መፅአ ዘለኹ እቲ ሓቂ እቲ ህዝቢ ክፈልጦ ስለ ዘሎ حبال مثل ما تتبعت أنا زي نجار زي أيكون كنت فوت زدرني حنت نجار كذا ما سوري شيء أب حبرة السنة ويكاني تي محبر شو عاد تجلى الزبهار سنة حسابات نتي حزبنا عنك حيونا إرترا حنت مخانا أب إرترا مسلي إرترا حق ألس أب برابيرو أمبر كأنه حنت حتى تبغيسو شفتها مقارنة كم زقلي يوم حد شفتها زبوزلو أنت قال لك أنا كنا في سنة حسابات نشافاتو بعد ود حاضرة ناقون عاد سبع زملست حزبوا جنبار شفتها يكون بزنايزون في التصوير ولا مسوات قنا شفتها تي زنبر ودب لناتنا إرتاز ساعات أو كنا زي وعلى ملح برقص أي تواقعون أي تقالوسون أي فلطوون يوم هذا نو كدوفروك وخبز زبل انتخانة قلنا أنا تعاسيبهم قولوا يوم زبلات حساس بالا نقل يوم ثم زي فلطاتنا تي سبنا زي تدلينا قرص طوّا ثم كالوتي زي زبز حساب زي فلت نفس سمعت ناتو تتكيمكا خالصنا حسابات ناتكا متاو قلت نعم هاجركا خطبل ناتكا طعمو خطبل هاجركا شيء ونعم مثلا بنات يردي كيف ولدو تخوينا مزقبرو زلو خاني حطوا لهم فلتوا لهم سلازم نفساني حنش متى أب تايز بحال أي تجالي دا أي نبزح ترسم بزحات سبات نزح حبريت هذا بيجي سرد ولو بزحات كافريت أو مسق زبور لو فريت كيسوق أي بالكان تنبيهك قال حبريت هيك كأن خان من رقادو وكأني بالسبح إن مقرابي مت يزلخو أبتن زعبان هرات كرنا تبوي أبتن بلن زلنا زعباتات تتدهنه تريتو أم بيجرش عدل كبك إشعو أبتزبك عدل كلام صوت غيرها تزلك جنزابتات تزلك تعزب تات مالتي تن تاريخه في الصامتات انتهي نيرا وجن إيرتران تاي تجيرو وجن يمن حنش كن تاي تجيرو زين يجد سنة قديما يا باي ذا واي نحنا كابتس أنا 4 سنة نبعث سكيت كم دك أم حدا أم هرت بحال عدي تغيرنا نبعث سكيتنا نبعث سبعتنا كم كل سب تستقر لا يزبحال مول بمولو نابرا لا يستغير زنبرة جزء زبيرتا كسبتش عن شو عتن ولا حد قال على ميرن زبحال أم لا يباركم كسبتش عن شو عتن سبب كم زنبرة يزر تستقر لا يزمته كسبتش عن شو عتن تنفاسو سينو زنبرة زبدها زنبرة تستقر لا سلازي أبزو أنا زين إحنا برات يبلنا عتك يبلنا جاست تسندينا ينام تسندينا مسندا وتفوتونها وقع مسندا ونسندنا كم مسلا زخونة تسعان سلسلة أربعة جيران سلسلة نبرت بفلاي إساس نتوكل كفوي بتعمي لعلي حجزي أتنيتنا قال بقول تجارب نير تاو يجلس مسافر صار حج خايس مسافر ندعنا أنا إساس حبي النجار سلسلة بزعباز كنتنون اللي رايفه أنا زوجت حتى دم مسنا يسجلوا الزلمة نير
عسى مسكرنا نحنا ولا حنت يبلنا زخون كنا جري يبلنا أصورنا يكون أصورنا سي كم أمني تسعان حدا سماري خمسة تنكسات أب معسكر حمد هلال مساعتوا أو يبلعن أو نحنا زخون كنا جري كي تجبره أو نبلعن نافتا تصحيب وصي بمباتاتا وصي أبي أمدادي أشك أبتانكي ناي ديشكال لوا برين لوا كله عينت أي تخي ترف بمباتاتا يكون وصي ولا ناي بمبايت كي ترف لك كم أن باتري أن وصي تسندين نحنا قلنا لك كم رتامة نحلون كم يجي كات حلون حنت برتام حلون يخون أيخون حنش يمناويان في يوم موصل زنبور أب مس إرساس لزقلس كوي خمسة دقم زلوا خيس معنا صوي نفرتهم أب حيل أير يعش زي عاقبة مني أبزوان زي حيل أير نحنا سوري بزعوا حيل أير تقلس أفلتو خاطرلوني صم زيادة خبز وصبونير جن أب حيل أير مستعقبات النفرتي حيل أير بحال كم زي بالناري سراويتنا نايتس عن حدا نايتس كم أون زترفتو كم أون عوالو تبحيلهم زوتو قال يوم نيمن يوم كيدهم صار قال يوم سعود عرب كيدهم يريوا مالو فوتيا سلازي حيل أير يبلنا حيل بحر يبلنا أنتو أنت حيل بحر نيرو كنتو خنا إتهاجي ينبر ولا حانتي جلابو أين برهم نبي تمذكر يوم يشوفون يرمنا سنة ميلادنا هوري ما فتحنا زبالة تنا إثيوبيا فرجس نيرو يبحال جن I can't believe that one مخياتو زعرب من إثيوبيا زنور تهارمو قال متات قال تاشمينو جن أفزي وانزي I think تسعة سنة قال خبابي مسنا قريتا قال بيس جن غزي أم يرم حلوة يخون أيخون يمناو ينجن بعصف عف عين تطوارني سلسله خلنا دم مسرع أيوه ومن أنت جمعنا تجمع له زبلات حساس باق يرم جم ولا أنت مخنياتين فلتن أب حنش أتي هاي بحر خاني هذا حدا جزء مالت كلنا يكون عن بيت مذكراته نبع على حدا 4 بيسون جزء أو مسلز نبور كيدهم جم ريوم جم أم لخوانا يمنا أتيم كم زلوا أنا قلت إذا ما عاشيز خم زلوا تسعان حمش تنس قلني بس حدا خا سلس كينات قال سلس تاوي كيدان قال له إساس قلت أنير نعمل السودان أنت تواقع نيرة مسانا ولا نحن خان واقع نيرة بس حدا خا إثيوبيا خا سوري هجي لا إثيوبيا مستعد حد ما سياد حد قال إثيوبيا خا أنا بقى مدلعات يقولون نيرة حجي مدلعات يقولون نبورو نزخول أو قمة إثيوب بس حدا خا أطوارناتو ناي ولا هنوك حتى نيرو مو مساعد سمسين نيرو هو مسين نيرو تخوين قل أب عسب إذا نجاز مسكونة أقول ما يلوم إثيوبيا نبدأ أتيم نبدأ سلز أتو نعنا تيبلنا هندبت نعمو جيو قبلنا نبيكم قوي بدأ سراجنا إثيوبيا أتيلو نقول ما خد فيه قال يزبزلو قل نزغن يكون كوينوسي نعمو جيو يلوم نعين حد خلاي تانك أدالو يلوم يبوق سنة إذا تانك تاتي أراتامي عندنا كلا يزوري عن يوم شو أنتي بخندي بلا يتبل كلتا تانك دالينا كم بقاسي لنا تدالنا خلنا هندبت نبحنش نقول ما نزقدفو يلوم نبحنش كوتونا يبقاس ما نبحنش كأن بعلنا بمتاجين نحن عطو شعود شاموت بهالحانتي مركب كاب إثيوبيا تخاريو أبغى جيرو بزمان كعكعز بهالبوتا نحنشنا حنشنا أتينا إذا نجار رزق مسرتهم كلش ولا حنتي يخون بدرواتي بلنا قلت أنا قريب لنا بقى هندبت يوز خنزر نحن نبينا حاسين نزول كذا له نبرد نسمع صوتنا نزول نبي نبحنش حنش زما زي بازلين مش زما نيرو كم خمانة كمان زخون يكون كده كمان just فلسطين نيراتنا أنا ذكرنا فلسطين شايفيني أتينا حنش نتا فلسطين ندخل وانت حزية أتقول رأسي شايفيني يوز مهنا صغري كم رأسي أكوني يوز إذا تبرز الله زخون له بغرته إذا تبرز الله زخون له مهنيات هندبتنت نايتو قداي ديو كتدالو زي حجزكم ولا تسرعاتيو ندافع تخلو كتدالو زي حجزكم أين يدخل درنات كجمت سنبوتي أبزي
هو تملس وي تحت خنا بي مخنا يردأني نزلو أنا نعي كم زردأني مان نو تي من قستيس نيمناوين أتو خمس بورو موش أو كنات كنجمرينا كم زخنا يمس نو بس اللي منصر مالتي بس اللي منصر سي كخون زخل أغمطو ويكا قمتات نيرودو وي حبريتها نيرودو ندانا بورودي نعاكم زي حقزوكم بماتريال بتزرلو عدكي دروات كتكونو ولا سحند بس لزنبري نعاكم النعون تمدقعت مسكم كأني هند بتلاقكم زي أخفل الدليل واي شيشة حاوي انت هل مسلكا من البات سل مسخا حجة مجمرتاي سبزكم قيارة خاين كتكون تخيلي خاطر مدخن تقرأت تبهال توتالي نحنا نقراتنا سي كاب سرح وصا ايوني توتالي اب ميكانايزد بفلاي اب تانكينيا سوري نقل ما قد حنت قلتين ابس مراز نبورو ميكانايزد نيرم بفلاي سلمو سلف المستقبلتيس عن سلستان نبمولو امتم ميكانايزد بتينو نبمولو انا نبانا سجد شعو متكاتان قوم زقونو كبانا وسيدو حنت حيل وسيدو اقيمو اتازو قومم حيلي ابي نيرم اب بزغبابي كرن حمل مالو زبخل بوتا ابو كمو خجفا قال اتخوا مديبهم حجي انت يام زبلو نسومال كوديوخم بزبل ممخيتا نعوهم فولي عدكي كعطوهم جميرا نحنا زين عط ابتنت نامنا تانك خلوا نعم قرب فليز بالا تانكتات نامنا بي ام بيز بالا تانكتات الله فوز بالا تانكتات نسوم كم زعطكم تجيرن ناي مدافع تدعو خوينو 130 بي ام 21 نسوم كم زعطكم تجيرن تخلى هدسات مدفع يعطوني انتي مالتي زي بحقت كهرم زخل مدافع كم زي عطقو تجير مالت كمو عندها تركز خوينو نعمت تم نانا تانكينيا ترتانكي ميتسن فاغوتن قعد خلو اتيام جن قرب بعري ارو جلجلس بهال عين سنتاش كم زعطكو بخلا زرابان حنا تنسى تيلاسي نسوم قطعنا قالوا على هنقرا كادو نسوم دي فولت نيرمبا نايساس عجبت وي قال مدحانتيم تويلن السماء يفلطني أنا صاحي صوتي ما يزعل السماء يفلطني قال نناي كان تباهيلهم يوم تداليو ن سمار كسكودون قال لك كسكودو عقب سلام قال كسكودون ده صاحي اليوم ما هي تجيرو سلازي نحن أول حادث سب عين برد أو تيسو وحدات نيرنا مدفع عيشتات وحدات نير أبرز اسمه حدنا غا ن السودان كنت تباهيلهم تبانا بهند بيت كي تنقروا نفارس جيرو موسيلهم بوغاندا جيرو ميشاموال أو تستيبلنا سلازي هون دما نحنا أتوم زلنا أوتيستي بيجي طبعا نتحن سالسيتي تانك زعتك نسينا بحنش لا أتوس سالسيتي تانك بالفريق عرفنا نده وا كاب ماري تايم سر تفاني كابانا ترفيت زنبرس أمشي كرأتي وخلو بإيديهم سواء يسديو ولا عمل أخوانه مسانا أشوف حجي أنت مالتي أوتيست سلسة سانك أوتيست سلسة حجي أنت كيف سلسة هي أتمنى قستي نعنا كدخلين قال لي كون نجيب ليه زعم نعي بس سوري بس أنا من قدي حسبوهم قال حربيتو أنت عايز تقول أنا محربات مسي قرا زبح الكعلو أنت عايز تقول إنك سبب كمزش أجمزسي مسي بيجيكا ناتو أمن بر بزعبا نتسراوش إرتايت فوقهم زلوسي زي حسبوا له خينس ولا مدى بيزت فوقن يرنسا السون كوليتو بوينت سلازي يخون أيخون قل معنا هندبت يوم معنا توزولنا سلي هذا فريتهم ده هو فريتهم سلس فلتو كان حبيرهم شيء جميلهم كان يتكم عقبنا يمنا انتي تخون زلوا قالوا كتب كزارو كجميل نفرتهم كو أبس مريندر بمسارته نبتا نتبي مثلا تبيرهن أسرع بمسارته تي حنش زبها الإيريا ويتي ودبات ويكاتي تي دسيتات سلمنتها يا شعية من كتورو ويكاتونو دليا سلمتها تبي أخلا زي قبرته تبي أخلا نحرد أني تحطه زي متنيرو فلتو تلك أخذ نجرني نحرد تحطه زي متنيرو خينو تبي حاجة تخلاني أترى مالتي سلمتها بيترى مس مت إرتنا ناس أمس كانت كمت تدلي ويسلمتها شعوتها تخفيت تخوينات صباح حتى مالت ما حق غازني انت يا خمس سنة دلوخو قلبوا على خمسة سلة دخمة قلبوا على موت سراويت كأنه يلوم سلة أمونيوم يمن مبارك مريتهم كم زي كونه أمنو يتنار كنابة نيرترا مريت نيرو لك خطأ أمن بناتي رديت نيرترا مالت حجي سوري أبزي كان سؤال كذا اليوم زقور زبها لالو نبي من قصور قرب خير مقرابين مرحق دقين
زقور حنيش زقور نيام زبلو زقور زبحال عابي دسيت الجنسو قرب تلي نبي من قص قرب خيل مالت مسانا ديوغ جاس مالت كتاب ناب تبلو خلا حنيش كبير نسير حنيش يمكن أنا مالت أنا بناتي زبدا أنا مالت سوري نبي إرتراي يقرب نا إرتراي يوخ أي لي أزعمن مس نعاي بتنا عايز زبداني مغنياتو نبي إرتراي يقرب حدا كاب نحن مدفع 130 سي أب برعسو ليس تخل انتي سلزخون برعسو ليس تخل أب برعسو لو خينوس توكيس نخهرم نتزمس رديئتنا يمناين عن خطك إلزمس أب حانش زخون يخون ودا باينو سبا ينو برونين سبكونو بروز بوتا يكون من البات حجبزو عن زي أما حيش كامع بالس لزلو نحنا ممكن نبنينا دحا نقرقر كنا عطو خلنا سهاما يتنحن نحن هاما زي تعني حكاسي كم يجيرو هاما مستبي متصاب سوري ما لسي كبل كان لو خلنا يسبجي قال تجي كوينو قال أو صنحنا طبق ثمن أنتوا أطرين صنحنا سمو تايم بروني رم الأخوان تخوين إحنا مسمت أنا قلنا أنا أصلا بقى كتشين كالكالكا صوت سوري أنا بمتى متر كنا اليوم دلهم مسلكا تي دسيت ويكا تي بوتا سبني رونا ينبرون أيقون إرتراوي نيروا ينبرون يمناون يروا ينبرون أيقون بحقي تي مرتني إرترا زملكت مخانو دي خاتفلت نسخة مهنة أبي إرترا وشتون قال بوتا لو قال إريا لو سب زي يقولوا سلازنا يكلا هجري مرات أيقون يمن كا تحانش كا سبب يقولون نمون إرترا يكون كان بالزلزلة ويكا هم يخون زحات الزلهم أنا زحات الزلهم سبين برا أي برا بتاريخ نا إرترا مخانو يزفلت نيرو السخم تفلتو مالتي سخون ولا نا يمن مخانو عند حدا نا يمن مخانو زفلت نيرو سلم تشعو وتدرات كتسدد تجديدا دحرنا إرترا زفلت نيرو وكان إرترا ندحر كوينو بحق علم نا إرترا خمسة يكون اليمن كان توهبه زي فلوتي نغيرو نجرا يكون جن بتاريخ في الزامتات نا تاريخ أمسين خلينا على كلنا كنفرطو سلازقبنا سبات كفرطو سلازقبو مزحات الزلخو تحتو خلنا نصرلكا سلمتايا إثيوبيا خلاص ورا كتورو كتأتو كتحزو زي فتنت سلمتايا إرترا مسكونت ناس مسكونت كتحزو فتينا إلكا إلى مسحات كخا دخلنا إرترا وحدث هاجرنا إرترا مخانا مزميزو ملكاني كون خير أنت يا أبوان مسأتكم نصهم أنا يتخص كلك من قصة هاي مريم أنا انتبه يا إكبر كور نجرجن مش حاطه أبو زيمبابوي يقوله اتمريتتي ناي إرترا يكون ناي إثيوبيا حدا كلاي بتين سمع قوة حنش أبجي درجي يفرهم سلزنا قل وونا أيدليوني بخلاص زربان تاي مالتيو نسمونسي مريتنا يبلي نيرمي مالتي تا بوينت مالتي جن نعي كم زلداني حنش كبيرن سيل حنشن اتن كاروت نبانا قطن أربان نا إرتاين زبردي تالوني من الوقت نيمنون غزي وايد عليان غلز بلا نغرات كل يخليو نبعلو تسمنا حنش نبعلو حنش كبير سيل حنش جل زبل قانقواتات حنش تبل تمن مالتها تا كبير كعب مالتها سلازي عرباو قانقوا امنا يرسات غليچه نيره ግን ولا بعصبون عصب كبير على عصب صغير زبحال كمان لو يا عربا سايماي ነገር ግን ኣብ حنش فولكانو زبل صحفت نيرو فولكانو ማለት ካብ ጣልያን ስለዚህ እዚ ቮልካኖ ዝንባዕሉ ምክንያት ኣሎ ካልኣይ ኣብ ውድብ ህዝባዊ ግንባር ከሎ ሓይሊ ባሕሪ ብኡ ኣብኡ ዓሪፎም እዮም ናብኡ ዝኸዱ ነይሩ ግን እቲ ፀገም ኣብቲ እዋን እቲ ሓይሊ ባሕሪ ክኸዱ ከለዉ ናይ ሶማል ባንዴራ ገለ እዮም ዝጥቀሙ ነይሮም ግን ከም ናህና መሬት ወይ ከዓ ከም ናህና ደሴት እዮም ዝጥቀሙሉ ነይሩ ይኹን ኣይኹን ግን ህዝባዊ ግንባር ውድብ ስለ ዝነበረ ታሽሙ ክትብል ኣይትኽእል ኒኻ መንግስቲ ምስ ኮነ ግን كم عراريو ويكحزز قبوا نجر نير قوني خيلي وتقلاطيفو نجر جن قلتيف كات زي حزكاي زخون يكون نجر سفلطو زي كيل كات أجن تخوين لو بالنسو جن أما أكل بحر سلا زخونه حجانة سلا زوسم كو ويكاب زجيم كا تكينات كل عال سلا زلخو ويكون كزار أيكونا مزاج فضل خامس أمباسادر عند برهان كم سلا 7 عام إعلان مسجبركو زحتوا إلى اللونيرة سو ذهب سي مزاج خاطر بلاد لخات المساسلة إرترا حدث هاجر سلا زخونه دخمتها هاجر يايلوم نتي زنبر حدش ني تهاجر كنتات مزميزوم زخفت ومبر إرترا يجمرو تنزبل مرسي يبون نيرو حج مساخ على القبر كله خاطر ما هسال مرسي يزركب زلخو أوا أبتي زوانا فكم نعهم من تخونات كم يمثل نيرو كنا أتو صبو نحنا حيل بحر يوم أتيوم ناو مالت حيل بحر ونحن شايفون
سيول حانشن أب سيول حانشن حانش كبيرين دارقات قاطعي سلازي أب سيول حانش كوينو دحريو قند حسو وسنة تيوم يمناويان كا أب سميناو كفلنا حانشن أنا دحر أتقوى بوتاو سلازي أبو أتيو نسوم ويل كومفورت وقعويان وتهدراتيوم نحنا نحزب نايتي منقس إرتا وتهدرات يكون أبي إرتا زولو سراوت وتهدر يكون صور من بالمنقل أي تقال أي وتهدر أكايدا يسمي وتهدر قبو فاسيليتي ألو سوري زي بقلت يزال هو كان أبتي نعاقم زوجنا فكم نوتو نير ترى خنا وتهدر نسب نسيبل نقال عجلة ملك يقولون أول نعاقم كاز نبركم ما مسجمكم مسحت راتكم زوجنا فكم من تايو تاي بده هواني فكم انتاي غيركم كميس سجيركم ما دحرنا تاي تبعناتو مهنياتو نابتنا نير ترى خنا نحرمتينا قالنا نمزح لنا موني أرسنا نسحت لنا نير ترى خنا تسرعات زغبرو كمان نمسب تخول يكونن نو تزي تكورنا مالتي اوكي سلازي منالوات سلازي فولت كوغل صوفتي نمبر بخال ايكونكم نحنا ولا حانت سلازي نبره كونغو سان تخدينو زغيد مغبي زيبلو زخون يكون زيبلو ولا نبعلو حيل بحرقون زيبلو جلابو زيبلو يو ناو زاتو مخمان تنجلابو خبيت مزكرين مسين بلا كان حزا سلازي ايجين عجقنا زلوا برت زو 23 14 زبحال برت دشكا إذا مدفع زبحالا أبصرت يوم المقلون حد بحري مدفع كلي رشراشم إذا مدفع زبحالا خاب بيتان قال لهم تاتي 27 سنة دعك حجي يخون أي يخون قل إذا نقدر زحيل يمن كا البزي بلا ما صورن عبي مركب مرحبا لوهم مزحات كيستات لوهم نفرتخينات لوهم فلا كوماندر لوهم كل نقرات لوهم قمت تسجع من هنا بيتو كندوز خون سراويت كتكعي لهم كمان يتصبب تي سراويت كو حنت كان تقع عشان حنت كان مالت قطر مو حنت كان تبطوانت مالت حجب زو انزل زلو ايكون تحسب لنا مستفانو تفاني رحات تعرف هذا الله بزي مو كمان ابطو انت بقلت صدق مالك هاغرا غرغره زبحال اتونا ابطو انت تقال لا ترايو تتوهيلو حنت كان تقالت تطيمات شو مساتو وغن ابو اي ثينك الثلاث سمعات دم قال يمصنيحهم بتميتن بموتن كله هليكوبتر كتكوس لزليتي جنرال تخيلوا ماتيو نيشتي غولغول سلازلا تابتوتا يعليبو سيريام نيزالو سام غن موتو يام زلو تمنا هناخا سلازي خوينم غن ريلير غن الو مس اسم راخم زراخبو مس سلازي خوين ازازيو قرطو هادو تباهيل زنورو غيزي مالتي سلازي فلسرايت نمبر بريجيد كوين سلازلو مس اسم راخم زاربو حج براديو غيرو ازي جنرال وليد متكوس دلي نابتي غوبو وص كبلن كله اذا هليكوبتر اطقانا الله علي بانتا كنغبرايلوم عند أنت تدرار أقصى الوايلو سمكا بطور بخطور سميتن دخامن برتق نفاس كأنه بتوتا ورح عشرة خمسين يورو نستنفاس شيء نزا هليكوبتر كقاطرة بأربيجي لمسفتهم صحيتهم بأربيجي كو رحوم كويس كذا كسب سلسلة ميتي وكارم فلان تانكو ميتي كوين آخر مازال كم ميتي سلسلة ميتي يوم صحيتهم نزا هليكوبتر شعوقن كركبوا سلازلهم بأربيجي مستسحات وخط سامس دلي قويم بأغرب ريم حجي هذا لك هذا له نميتي لميتي يرى مالك غابة بوم بايد ما قاتل ما انتهي بوم بايد مستقاتلت ويا جنرال مس عجبتو ما تيزلهم مس اوبريتور راسو وا بمتى كوت شعو خواغو جميرهم سم كروت قالوا بالسمين كازلو خالتو وقعوان وتهدر كنات كوينو بقى زم ميتم زلو تلخ እንዳወሉ ተዋጊው ነዞም ኩሉ ሰብ አጽኒቶም ማለት ስለዚህ እቲ አካይዳሲ ዘይ ማጣጠን ሰራዊትን ግን ካብ ኩና ዝመፀ ናይ ገለ ዓመታት ናይ 5 ዓመታት تعرفت خلك خل ስለዝኾነ ድማ ካብ ኩና ናብ ኩና ስለዝኾነ ንዑ ፀገም ኣይነበሮ anyway ግን ኣትዮም ታ ነገር ተወዲያ ማለት ስለዚህ ብድሕሪና ንሕና መርገፅ ስለተረኸበ ንሕና ሙኻላንዲን ስለዝኾነ ጫሙ حزاتنا مزيا أوريداتنا تعينا نعطسلنا هم بر ميكانيزم ونكوب جكا استريلا زبحان لو صار نفرتي نسيم عجم استريلا بعلم نفرت هار من قالوا مستنفاسينا لو تنفاسهم كسب حجيرهم ما يسمى يخون ولا كان تقول لي قال اجي انت كم سنه دلو هي ولا حاجه نقر اي نبر حيل بحد بعلم شي كواغي قالوا بنتاش بتم فطناسي وا حنسب حافي بلا اتبع حرق اني شافي يقدر أنت فنايت الموضوع مثلا كواغاي كان
እተን ፒሲ ተገዚአን ኣብ ሓንሻ ኣተዋ ሽዑታ ኮይናት ኣይተሳትፋ ድሕርቲ ኮይናት ተመላልሰን እምበር ቅድሚ እቲ ወይ ኣብቲ ኮይናት ዝነበረሉ ግዜ ኣይተመላለሰን ንሓደ ናይ ሓይሊ ባሕሪ ምስ ገበርኩ ዘለና ኤርሳስ ኣዘራሪብንስ ዋኖ ነቶም ጋንታ ኮን ሕና ናብፅሕናዮም ኢልኒ ኦኬ የብፅሕዎም ብዘይ ፀገም የብሉ ግን ምናልባት ብስውር መፅአ ናብፅሕኖም ክኾና ክእለ ኣብ ኩናት ግን ኣይተሳትፍ ዋላ ኣብ ኩናት ተሳትፋ ንሰን ንባዕለንሲ እዙየን ሒዘን ዘሎ እዙ ኣነ ክናቅሶ ኢለ ይኮንኩን እንዳረሽረሽ ብፍላይ ንታሽሙስ ንድሕቀትሲ ዳርጋ 1 ኪሎ ሜትር ፈርቃን ይስሃብ እዚ ብረት እዚ ንታሽሙ ወላሓን ዝገብራ ግን ናህና ኣካይዳ ናይ ኩናት ዳርጋ ኣጥፊእካ ጥፋእ ስለ ዝኾነ እዩ ካይዳ እምበር ብኻልእ ኣይኮነ ተረዲእካ ሕጂ ኣብቲ ዝቐፀለ እቲ ዝገበርኩሞ ኩናት ዝነበረ ውግእ ኩሉ ስለዝነበርካዮም ስለትገልፆ ዘለኻን ካብኡ ከይቀፀልና ድሕሪኡ ግን ብውሳነ ናይቲ ሕጊ ዓለም ናብ የመን ከይደን እየን እተን ወደባት ሕጂ እተን ደሴታት ተቕረጣ ሕጂ ንዓኻ ከመይ ተሰሚዐካ ድሕሪኡ ኸ ኤርትራ ኩናት ጀማሪት ኮይና ክትግለፅ ነዊሕ ዓመታት ምፅናሓኸ ከመይ ትሪኦ ንስኻ ናትካ ርእይቶ ክትነግረኒ ሽዑ ናብቲ ሓደ ክንኣቱ ፅቡቅ እዩ እንታይ ኣሎ መስለካ ንኣብነት ጀማሪት ኩናት ንፉዕ ተዛራባይ ንፉዕ ኣስማዓይ ክኸውን ይኽእል እቲ ሪያሊቲ ግን ብሰላማዊ መንገዲ እዩ ነይሩ እቲ ኩናት እውን ጀሚርና ይኽብለካ ይክእልኒ ጃስት ንሶም ኣትዮም እዮም እኮ ጀሚሮም እዮም እኮ ዘሎ ሪያሊቲ እኳ ዝነግረካ ዘሎ ማለት ከምዚ ታሪክ ኢሎምኒ ይኮንኩን እኮ ዝብለካ ዘሎ እቲ ዝነበረ ኩነታት ጃስት ንሶም ኣትዮም ከተኩሱ እቲኦም ካልኦት ከዓ ኣለዉ እኮ መዓት ግራዶ መዓት ደሽካን ግርምታት እንዳሓዙ እኮ ኣትዮም ኣለዉ ወግዓውያን ድልድላት ሰራዊት ብሰሜን ኣብ ደቡብ እዮም ጃም ዝርከቡ ዘለዉ ስለዚ ደቡብን ስሶን ዳርጋ ናይ 20 ኪሎ ሜትር እዩ ዝኸውን ሓንሽ 20 ኪሎ ሜትር ግን ከም ዝምቾ ዘሎ መንገዲ ይኮነ ንሰፅፋሩ ዝኾነ ናይ ቮልካኒክ ዝኾነ ቦታ ይትበር እቲ ማንሲ ተገምፂሉ ይዛሃርመካ መዓት ፎክስ በላሕት እዩ እግረኻ ኢኻ ትሓምም ኮንጎ ትኸዲንካ ኣይከኣልን ይኹን ኣይኹን ግን እቲ ኣካይዳሲ እዚ እዩ ነይሩ ታሽሙ ይኮነ ንሶም ጀሚሮም ንሶም እዮም ኣትዮም ኣብ ሓንቲ ንሶም ምስ ኣተው ከዓ እዩ ሰራዊት ናህና ኣብ ሲውል ሓንሽ መፅዩ ገለ ሓንቲ ጋንታ ናብታ ሓንሽ ከዓ ኣስጊሮማ ድሕሪኡ እቲ ክቀራረቡ ዝጀመሩሉ እዋን ስለምንታይ መስለካ ንኹሉ ዝሓለፈ ዓመታት ኤርትራ ከም ዝጀመረቶ ክግለፅ ፀኒሑ ሰምዑ ነርካ ኢኻ ንስኻ እወ እንታይ ኣሎ መስለካ ኣነ ሓደ ግዜ ሰርፕራይዝ ወላ እዚ ከምዚ ስሚና ንመርፅ ገለ ዝብል ቋንቋታት ኣሎ ንዓያ ይርዳእኒ እዚ እቲ መንግስቲ ዝኽተሎ ኣካይዳ ንዓያ ይርዳእኒ ምክንያቱ ከስምዕ ክኽእል ኣለዎ ክገልፅ ክኽእል ኣለዎ ክዛረብ ክኽእል ግን ኣይተጀመረን ዲፕሎማሲ እውን የለን ናይ ዲፕሎማሲ መንግስቲ ይኮነን ባይዶ ሶሪ ማለት ብዓብይኡ እቲ መንግስትን በዓሉ እቲ መንግስቲ ናይ ምዝራብ መንግስቲ ኣይኮነን ግበር ኣይትግበር እዩ ኣንቲናው ናይ ጫካ መንግስቲ መንግስቲ ከመይ ኢሉ መንግስቲ ኮይኑ ኣለዎ ሕቶን ድዩ ግን እቲ ሲስተም ናቱ ኣካይዳ ኩሉ ጃስት ብምውሃድ ብምርዳእ ዝገብሮ ኣይኮን ብሰንኪ ዲፕሎማሲ ከም ኣነ ባዕልና ከሲርና ኢለ ዝኣምን ሶሪ ብሰንኪ ዲፕሎማሲ ኢና ሓንሽ ከሲርና እያ ዝብል እምበር ሓንሽ ታሽሙ ኮነሰን ዋላ እውን ብሰንኪ ዲፕሎማሲኦም ሲኖማ እውን ከብክዑ ኣይወፁን ግን ነይሮም ተፈሪዱ እኳ ተፈሪዱ ከሎ እኮ ክንደይ ዓመት ፀኒሕና መስለኒ ከም ዝርዳእን ዘሎ ሶሪ ተረዲእሩ ኣነ ዝኩረኒ ግን ክሳብ 200 ክሳብ 98 ወርሒ 6 ምናልባት ድሓር ክገፃ ዝኸውን ኣብቲ ናይ ምዘከርካ ድሓነ ሕራ እምበር እዛ ተቐዳመይቲ ፅቡቕ ግዜ መታን ክንቅጥብ ክንብላ ኢና ኣብዚኣ ክንወዳኣ ኢና እቲ ገለ ሓበሬታ ሰባት ረኺቦም ኣለዉ ንስኻ እውን ኣካፊልካና ኣለኻ እሞ ካልእ ግዜ ከም ጠለብ ሰማዕትና ከም ፍቓድ ናትካ እውን ናብ ውሽጢ እናኣተና ክንዝርዝሮ ክንፍትን ኢና ብፍላይ ከዓ ብወገንቲ ተጋደልቲ እውን ዝኾንዎ ክንትክፉ ክንፍትን ኢና ኣብዛ ካልእቲ ዛዕባና ግን ኢትዮጵያን ኤርትራን ኣብ ዝነበረ ኩናት ንስኻ እውን ብዙሕ ሰብ ብጌጋ ከም ዝርድኦን እቲ ሓቅታትካ ካልእ ከም ዝኾነን ኢኻ ተንቢህካ እሞ ኣብኡኻ ክንኣቱ ሕጂ ፅቡቕ ናይዚኣ ፅቡቕ ጌረ ክገልፀልካ
أنا يبين زي مالس كوينات ويكات يمتلخ وي إتنا بوليتيكا إزي حزب ويان حنا تجري زباحة باي ذا واي يعني مسمولو تاشمي زي ريسبكت ناي تجاري أنياتو بزعبة تجاري خلص أو بزح صب بوزيتيف مالت بحانسا تقاليسنا أتيناس نصومناتو كسب حجي البرلمانتوم كي تلفن نعو الملس كي تلفن خصو وانيرن مخا تلفزيون سمع أبانا حسيب كاتب هيك خاطر سلازي عبي في اللي يالو ግን ኣብዚ እዋን እዚ ግን ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ክትምስል ንሕታ ኮይነ ግና that's not normal እዚ ሕጂ እውን ትምኢልና ኢሎም እዮም ተሳዒሮም እዮም ኢለ ዝኣምና ሶሪ ፋክት ይቕረታ ኖ ከም ኢትዮጵያ ከም ሃገር ንሕሰባ ኣብቲ ግዜ እቲ ከዓ ከም ኢትዮጵያ ከም ሃገር ወሪዳትና ናባና ኣትያ ኣባና እውን ከቢድ ዝኾነ መከራ ኣውሪዳ እያ ብኣካል ፈልጦ ስለ ዝኾነ ከም ሃገር ንሕሰባ እሞኒ ናይዚ ሕጂ ዘሎ ናይ ትግራይ ናይ ኢትዮጵያ ወይ ከዓ ናይ ሕወሓት ገለ ንግደፎ ከም ሃገር ኢትዮጵያ ኣብቲ ግዜ እንታይ ገይራ معاس بخيمة بوتا كني وتهدرات انتهي نيرو الزرزر كنا نغرني بو مالت اجمامرو نوحي وزبلن بخم ايه كابتيس عن حدا ناتحيسكا نغير ما قد يكدز بيتودد ابرها من البات ابتا ابيت ما كابيت ما اساتو موصيو تيس عن شوعتن تزاربلا تنكيفو كذا حجين كنصراي بيتودد ابرها انا نودمنا يحلف اي يمني اسلو الولكيت اسيري خولي هونكم ما قصان زخيري لي أب عصبيات حموش أصلاً حموشتن أب تحتي مخناتو كوميشنر ناتو ناي وشو كوينيو ناب عصبات سلازي أب عصب مساعته أتي كوميشنر يخا لبا ويكا نقولو زمازازن سلازي أبي أخنا تغلق حيج ኢትዮጵያ ከም ኢትዮጵያ ኮይና ሰንታይ መቃልስና ስለ ዝነበሩ ወያነ ከዓ ስለ ዝመርሖ ዝነበረነት ኢትዮጵያ ኤግዛክትሊ ወያነ ዝብል ዘለኹ እምበር መንግስቲ ኢትዮጵያ ይብርክት ግን እንታይ ክብል ስለ ዘለኹ ዓሰብ ምስ ተተሓዘት ከላስ ኣበዮም ገይሮም መስለካ ኣብ 18 ኪሎ ሜትር ካብ ዓሰብ ዋ እንታይ ከም ትገብሩ ዘለኹም እንታይ ማለትኩም ኢኹም ዝገላ ገለ ኣፊሶም ሎ كابتن زفرو زنبورو ماني من حدا كان هناك كان ميكانيزم بيتودد ناب 50 شوعات ناب 30 شوعات كيلو ابزونا يكون نيجمو ناب 50 شوعات كيلو ابزونا يكون شعوب ممكن كاو دوكم تقول اذا امريكا ناس كلا زغور سلام تاع مالتي قال لي ايام ارحقهم راي هذا بوينت يا حزا كايدهم صقم يقولوا سلازي باندا زبحر بوتالو بوريه باندا خاص بحر بوتال سلازي كابوريا نا باندا نا 25 كيلومتر anyway ابو بوتا جيرو دارغا كابوريا خمانسي قرب حلي في الكخامن حنت كيلا جي سايم يقول لي اوكي اذا نجر زي جميرو ግን እቲ መንግስቲ ክልቲኦም ዳርጋ ይወሃዱ ስለ ዝነበሩ ብምርዳእ ስለ ዝኾነ እዚ ፀገም የብሉን ገነፅ ዝበሃል ዘይብሉ እዩ ተወዲኣታ ነገርትያ ድሕሪኡ ወደብ ከም ድላዮም ይፅቆሙሉ እዮም ጃስት ሙሉእ ወደብ ይፅቆሙሉ زمول ودم داس تقوم له خلو ግን قرب بوشتي زسحبهم نيجر نيري حجي ابزي نيسياس زي امنو بزح مخنياتات نيسياس نبعلو حنتي ኢትዮጵያ ክገብራ ይሓስብ ዝብል ዲቲ ዘለና ኣብ ካልእ ሰብ ክፍለ ይኽእል نحن أصورنا شيطان نحن تنقصنا نخيطنا مسائلات ولا بشرات بمن قدي إثيوبيا خاني بيتنا هنا ودمنا أطول أصول تردان خمس أوكي بس ده أتوه خلو نحن خلنا تشتو خلو تلتي يزقاجوي سنحسب تسعان حموشتن لك إفلا كان له باندا زبحال سوري أب بوري باندا زبحال بوتا لو جوجو ما خنت فينا يلوم ما خنت تاجرهم أتو المية خا سبعان حدا كا تجميل مالو كبابي تسعان شو عتن كان دفع فوق الجميل هجي نهنا تقارتي نهنا سراويتات نهنا أبالات بقوم تعالوا كافتو بوتا بوت خمسة لوم تجي متى اتنقرتي كي جوهر طبعا أبزي من البات قلت مسكينا نخيس لنا أمبر نعنا هند بيت حنت معاتي انتهي له منا
ድሕሪ ዝተወሰነ ግዜ ናይ ሓንሽ ኩናታት ምስ ረኣዩ ንዘን ታንክታት ሞ ገለ ግበርዎን ገሊሎምናስ ቁርባ ፃራሪና ሓፃፂብና ገለገለ ጌርና ሕብሪ ለኻኺናስ ኣብ ዓዲ ንፋስ ዝበሃል ቦታ ሕጂ ዳርጋ እንዳተሃድሶ ገለ ገይሮሞ ዘለዎ ቦታ ከባቢ ኣብኡ ኣብ ሓደ ገለርያ እቲናየ ነርና ክልተ ሓይሊ ኢና ነርና ታንኪ ክልተ ሓይሊ እየ ዝብለካ ኦኬ ክልተ ሓይሊ ክንደይ ታንክታት ኢና ዓፀና ዘለና ትሽዓተ ታንኪ ሓንቲ ሓይሊ ትሽዓተ ታንኪ ከም ተዓፅዖም ገይሮምና ስለዚ ክንደይ ታንክታት ኣለዋና 18 ታንኪ እየን ዘለዋና ኳልኩሌት ክንገብሮ ንኽእል እያ ፀገም ኣነ ኣባል ናይትን ታንክታት ስለ ዝነበርኩ ፅቡቅ ገይረ ኤጌን ከዓኒ ቀላሲ እዩ እዛ ነገር እዚኣ ኮይና ሽዑ እንታይ ንኸውን ኩናት ክጅምርዎ ይደልዩ እንዳ ሃንደሳ ዝበሃሉ ነይሮም ኣብቲ ዶብ ውፁ ተባሂሎም እዚ መን እዩ እዚ ሓድሽ ፍሬም ዝበሃል ሃንደበት እንታይ ይብለና ናይቲ ቀዳማይ ክፍለ ሰራዊት ኣዛዚ ስለ ዝነበረ ቀዳማይ ክፍለ ሰራዊት ከዓ ኩሉ ግዜ ምክትሉ እዩ ወይ ከዓኒ ከም ተጠባባቀ ናይ ግንባር ወይ ከዓ ናይቲ ኮር ኣዛዚ ስለዚ እንታይ ገብር ሃንደበት ማለት እዩ ንዓና ከይነገሩ ባተሪአን ኮ ዝወፅአን ታንክታት ምስ ጋራጅ ተራዳዲኦም ብሕቡእ ክልተ ባተሪ እትዮም ለና ክልተ ታንኪ ኣርባዕተ ባተሪ ኣክትቱ ዝባእ ሓንቲ ታንኪ ክልተ ባተሪ ንሓንቲ ታንኪ እትዮም ክልተን ንክልተ ታንኪ ሶሪ ንቀዳማይ ሓይሊ ንካልእ ሓይሊ ክልተ ሓይሊ ኢና ነርና ስለዚ እቲ ሓንቲ ሓይሊ ኣነ ዝሓስኮን ታንኪ ኣነ ዝሓስኳ ታንኪ ሓንቲ ሓይሊ ከዓ ሓንቲ ብርሃን ሓስካ ዝበሃልቲ ካሕራ ዝኣተወቶ ዝብለካ ዘለኹ ሒዝናዮም ጎጎቲና ኣቶስ ሃንደበት ሰላም ወፂኡ ኣርክቡ ብሉና ታንክታትና ብየ ኣለዋ ኣብ ዓዲ ንፋስ ንሕና ዘለና ኣብ ሰላስኛ ካብ ሰላስኛ ሃንደበት ይፍቱና እዮም ዘለዉ ሕጂ ተብቶም እንዳበልና ለይቲ ምድሪ መኪና ገይሮም ወስዶምና ንኸይድ ታንኪ እሞ ባተር ዘይብለን ገለ ይብለን ፈልጠኒ ባዕለየ ውኢት እየ ሰውን ቃይዘዝከና ሓስኻን ኣትይዎን ኣሎ ጎጎቲት ማ ተስእዎን ነዳድኸ ቀዳሊና ኣለና ጉዝት ኣቢልና ነተስአት ተበጊስና ቡምባኸ ንምን ኣብልና ንኸይድ ነርና እንዳበሉና በቃ ዝረግፅዎ ይኹነ ፀላእ እንዳበሉ ፈቲኖምና ማለት ኒክሊማ ኣብፂሖም መሊሶም እዚኣ ሓንቲ ግዜ ገይሮም እዚኣ ሕጂ ምድራባት ክብላ ይክእልና ምድራባት ኣይክእል ንዓና ግና ከመይ ናይ ይወቅዑ ድዮም ይዳለዉ ድዮም ከምሉና ክኽእሉ እዮም በቲ ናይ ሓድሽ ፍሬም ኣካይዳ ሓይልታት መሲልዎ ሰራዊት ተራ ሰራዊት እቶም ውፃእ ክትብሎ ትኽእል መካናይዝ ከምኡ ይኮነ ንሓንቲ ታንክ ተዳልዋ 3 ወርሒ ድየ ብውሕዱ ይኹን ግን ወፂኡ ለና ሃና ሰራዊት ባዳ ኣትዮም ንባዳ እቶም ኢሎምና ኢለካ ፀኒሐ ኤርትራ ናይ ሓንሽ ታሹ ተሪፍና ኣለና السراويت ናይ ኢትዮጵያ ወፂሉ ኣይወፀን ኣብ ባዳ ኮፍ ኢሉ ንሕና ሰራዊት ኣብ ዓሰብ ኣሎ ንሕና ወላ ሓንቲ ክሳብ ወላ ሽዑ ወላ ሓንቲ ምድላው ዝበሃል የለን ወላ ሓንቲ ምድላው ቶይ ካልኣይቲ ከዓ ኣባ ናብኣ ፈንቦ ወፂሎም እንታይ ውሮ ነይሩ ሕጂ ባዳ ሶም ናይ ኢትዮጵያ ሰራዊት ኣብኡ ኮፍ ምስ በለ እንታይ ባኹም ዝመፅእ ዝነበረ ወረ ወይ ዕላል ብባዳ ሰለስተ ይኹን ብወግዓዊ ይኹን ንዓኹም ዝመፀኩም ዝነበረ ሓበሬታዊ ዕላል እንታይ እዩ ስለምንታይ ኣብኡ ኮፍ ኢሎም ዝብል ሕቶሲ ከመይ ነይሩ ናትኩም መልሲ ከመይ ነይሩ ናትኩም መረዳእታ ብሰላማዊ መንገዲ ይረዳድኣሉ መንግስቲ ጥራይ ትብልታ መልእኽቲ ካልኣይ ከዓኒ ሶሪ ኣብቲ እዋንቲ ኢሳያስ ጥራይ ከም ዘሎ ጌርኩም ኣይተሰቡ እቶም ተኣሲሮም ዘለዉ 15 ሓያላት ቀለስ ናይ ሃገር ኤርትራ እዚ ሳክት ከዚ ዓብዮም ገለገለ ዝበሃል ሓሶት ናይ ሓሶት ኢሳያስ ቀዳማይ ከዳ ኢሳያስ ናይ ንዓና ኣጥፊን ማሕረት ይግብረሉ እንታይ ክም ስለ ዘሎ ኸየ እዞም ሰባት እዚኣቶም ይቕልስዎ ነይሮም ስለዚ ብምድህዛእ ከረዳድዎ ምፍትኑ ነይሮም ብርግፅ ከዓ ከም ሓደ ኣካል ኢና ይኹን ኣይኹን ግን እዚ ነገር እዚ በቃ ይፈትሐዎ ኣለዉ ተባሂሉ ጠጠው ኢሉና ንሓና ሰራዊት ዝኸደ የለና ንባል መንጀረሻሽ ንሕና ተበጊስና ነርና መንጀረሻሽ ካብ ስርሐ ወፃ ኮይነ ማካይን ማክራይዚ ላይ ተበጊሰ ነይረን ፈኽፈኽ ኢለን ሞተርአን ኣብዚ እዋን ከረዳእከ ኣፅዋሪቱ ነይሮም ጣ ይኮነ መካይን ኣነ ነብሶ ከፍ ወታደር ሲ መኪና ሒዙ መፃና ይመስልኒ ኣብቲ ኮይና ምክንያቱ ንሓምሻይ ዙርያ ዝከረንስ ክፀርዎን ዘን መካይን ኢልዮም ሰሌንታ ጌርና ካይና ናይ ስጋ ጌር ያነ ሶሪ ነዘን መራሕት ኬድና ዘይንቆፅረን ካብ ነዘን መካይን ንቆፅረን እዮም ሕጂ ኣነ ዲክታተር ኮይነ ሃገራዊ ግልግሎት እዮም ሞ ገለገለ ይኮም ኣነ ጃስት ኖርማል እየ ክንደይ ክበዝሓይን ዘን መካይን ገለ እሞ ከዓ እተን ኦሪጂናል መካይን መስኮቢች ዝበሃለን ካብ ራሻ እዮም ብዙ ወራላት እልብ ዘይብል ቡምባታት መዳፍዓት ሚሳይላት ንገልምታት በዝወደምና ይዛ ንሕና ከዓነ ንሕና ንብረት ክብዓልና ንፈልጦ ከዓ ንሽየጥ እዩ ዘሎ እናሃለዎ ከሎ ሃንደበት እተውብልና
ሕብተብ ኮይኑ ክንኣቱ البي زي يقولوا كتات يلوم زم صو سراويت ملي مع عسكر ولا حد حتى يقولوا برات يقولوا قال زغلوا سراويت اشمو حيل بحري مارين كوماندوز بحالو اسلطينا منيرم كمزي تاشمو قلت ليس هاغراو بس حول سمعت نعم بزي راديو ركب ساقا ما يقنبالي مع سام تمرت نيرو زي خلهم كله تسعين شمونتن وحي أسات ورخ شديشة سوري تسعين شمونتن ورخ شديشة على أسات خطها بني I think sorry سنة سريقة من يمسي anyway رجع يخون كإلي حجي exact تين تاش مدقن ورخ شديشة أما تمرت مبرع على تقاط ساقا ما يقولون ده أما تمرت نسي مع ورخ شديشة نفهم فوين خمسة كاي أنا يملك عن له نبقى القدفون هيك أنا مسكري هي أملا خالد مسكري يزبلا خالد تانك ناتي كيف لتقوى لو بيد مسيا بوقع بلاتني قصة 5 شوعات زبال بوتا وريدا كاب 5 ني سوري 3 شوعات كاب 3 شوعات ناب 5 شوعات بإقرأ كيدو صباحينا بإقرأنا تانك كن كيت كنا تلا هو تانكس بنشوتي بومباي بلا قالي بلا تقول يقول قالي بلا قم بنشوتي بإقرأ خلاص أنا بإقرأ يقدمه زيتن ما ينحوسه But anyway أتينا أب 5 شوعات قفف ندابلنا أتينا أب 5 شوعات أتيناس تعون نتصفر تفضيها نتصفر مدفع مستنتاش مستشات مستكشافات الزام دمانس تعو أتري مالك تتصفر وعلا جراج موش من عيك حجزني كسب ساعات كلها نايلتي يسرح له أنا تانك أنا خناري كنا تجميل حمش أصلاً حمشان بيمانة يسوي له رجع ركب كي ولا حمش تقني يوم خوني لا ماري كمان عين برا نحاجة ده واقو توم ماري ليش مدري وجيهم كتير من مريوا أبدا أصلا السلام ريح حج نايتك أبدا أتينيرو 9 مكاين 9 مكاين كأبدا أمشيهم نبي يجمعوا مسلكه حسب أمشيهم وين يرسم راح سراويت كأنا بيحزبهم كيزولو نبدا سراويت من كتير يخيل 4 تانكنا أبدا سريتنا كنا وصار الحج تانكات شديش تانكي أبيالو أبحان إن شاء الله 4 تدمر شديش تانكي أخوينا عسرتك كنت تانك حزبنا أطلنا ناب 7 حدث أمشي رس شعات تانكي سوري شو ما تانكي شو ما تانكي لنا أطلنا بيجابي أزنبرة تانكات كنقرأ كده أبتا 7 حدث رايسي أنا أتو إلني لك نايس قالت ترحب لي كاتو بقص مش بالقص أنا 10 تانك بومب عليني 10 تانكي أنت مالك يما الناس قالنا ترى أنا البزي بلن تانك بدحري زعتونا يقدر تانك نحن عبالنا يعني يروك ميس بال برس حيز فوق استرائيل 4 5 تانكات أنت ريزيرفا تواقعت كويكونا أتيان مستنتعش مش كنا استيان كمتين كتكا أجي كابتي أورا تقبل لك كابتي ودعاو نايكتي محلتي في صاميتاتن نسخم كمتهدراتن كمتهدرات كمتي تتكامل زنبرك مسارحن زنبر زرزر كابو وصيلنا نابتي حفشة عابس إلى خنقاتو شعو ورار تجميرو إلكم نخم تأمنيركم إتبان يتراخت ورار جميرا لكم تأمنيركم ولاس يترا بخال جمرو تونيريو وإتبان بخال جمرو تونيريو تحفشة وصيلنا نايتهاجرن نايكتين هاجرات كمي مسل نير أنا بيجي رشحتو هزيعة وا صبواتي أنا كم حنش عرفتي فكرني نير صار حجي فكرني يا بيت عرفتي أب حنش نحن أتي خاجن قرب ما ينتهي تكون ينتعش من خو ما لسي بتعميس جخاي موت تقولوا ما ماسنا عايسي نعايق عجيات النص لا الفرق ساعة جيت أجيك سب كمية نايس كل سب كمية اللقمان أنا حاطين دلني يزمسني خمس روبوت يزمسني خمس كل خنا بسمع حجي انت كمسل دلوخ ايه كان تبي خاطني كل سب حنش سنه دحرت ما حيش اليوم من 4 حنش بملو محما يكون موجود قد بصوت اكو عرفت توهبك عرفتي قرب فريش تكون توهيل حجي تاع حسب نبسمرا نباص على حن بقول
ባፅን ዝበፅሐ ወቃዕ ፅርግያ ኣሎ ንባፅዕ ሕማቅ መንገዲ ስለ ዝነበረ እሞ ከዓ መንገዲ ዓፅረ ሽንቲ ገለገለ ስለትገብር እቲ ማይ ምስ ሰተኻዮ ደም ትሸይን ምሻኒ ኣብካ ገለ ዝኾነ ምድረ በዳ እዩ እቲ ሰብ ብኢትዮጵያ ተጠውዩ ክኸይድ እዩ ዝመርፅ እንዳበላዕካ እናሰተኻ ፅቡቅ እንዳረኣኻ ገለገለ ክትከይድ ተባሂሉ ንሃና ተጋደልትና ኩሉ ሰብ ወይ ብኢትዮጵያ ገይሩ ይኸይድ ወይ ከዓ ብኢትዮጵያ ገይሩ እዩ ዝምለስ ኣነ ከዓ ከም ኩሉ ሰብ ንባዕሎም ኢትዮጵያውያን ንባዕሎም ከም ኢትዮጵያውያን ሰባት ገይረይኩም ክናሓስቦም ነይሩ ክሪኦም ሲ ከይደ ፋክቲ ዝናስኦ ዘለኹ ብጀካ ምሩኻ ናይ ኣምሓራ ይፈልጥኒ ማለት ከምዚ ምሩኽ እምበር ከም ዘይተማረኸ ሲብል ኣምሓራ ይፈልጥኒ ክርኢ ኢለ ከይደ ምስ ከትኩ ካብ ዓሰብ ክኸይድ ከለኹ ብመርከብ እየ ከይደ ናብ ኣስመራ ንባፅዕ ክመለሱ ከለኹ ግን እዚኣስ ኢለ ሽዑ ብኢትዮጵያ ብመኪና ገይረ ብስካንያ ነይረን ናይ ስታዮ መቐለ ኩሉ ክንኣቱ ተረኣኽዎ ተፍታሽ ካበይ ጀሚራ ካብታ ዝገርመትኒ ነገር ኣብዛ ላምበሳስ ናይ 100 ሜትሮ ናይ 200 ሜትሮ እያ ነይራ ፍልል እያ ኣብቲ ንሕና ዶ ብፍፁም ከይፈተሹካ ሓልፍ ዋላ ካብ ኢትዮጵያ እንተመፂኻ ከምኡ ኣብታ ስግር ኢልካ ናብታ ናይ ኢትዮጵያስ ብጣዕሚ ብጡዕ ተፍትሽ ከመይ ዳ እዩ ጉዳይ ገለገለ ኢለ ምስ ሓለፍና መሊስካ ሰብ ካልኣይ ብሎ ምስ ሓለፍካ ካልኣይ ብሎ ከመይ ጉዳይ ገለ ከም ጀሚሩ ሕጂ እንታይ ክብል ስለ ዘሎ ከይዘብፃ ዘለኹ ኢትዮጵያ ምድላዋት ነይርዎ ንህዝቦም ከይተነፈሲ ክውድቦም ፀኒሖም ምስ ኣትኹ ወተሃደር ንኩሉ እየ ዝርኢ ማለት ከምዚ ኖርማል ከምዚ ኣልገፊፍ ኮይነ ይኮንኩ ንድኸይድ በጊዕ ኣይኮንኩ መን እንታይ ገብር ኣሎ እንዳረኣ ኮይኑ እንዳተኸታተሉ ከየ ዝኸይድ ስልያ ኮይነ ይኮንኩ ሪዕቲ ዘሎ ህያው ክህልው ኩነታት እዩ ወተሃደር ዳስ ወይ ሓደ ግዜ ታሽም ዝኸውን ንኩሉ ነገር ተጠራጣራይ ንኩሉ ነገር እንዳረኣየ ዝኸይድ ኣነ ተኺለ መቐለ ምስ ኣትኹ ፈሊጦም ናቶም ናይ ኢትዮጵያ ወታደራት ብፍላይ ሓደ ነይሩ ቶሞሶ ዝበሃል ምሳይ ናይ 74 ተጋዳላይ እዩ ኢትዮጵያ ዝቁም ገይሩ ዝፈልጣ እዩ ናይ ሻዕብያ ተጋደልቲ ገለ እንዳበሉ ተድሕሪና ወታደራት ይኹኑ ንሕና ከዓ ጃስ ክምቻኣልና መሬት ኢልና ኢና ንኸይድ ዘለና ኮና ንኸይድ ዘለና ሕጂ ገለ ካብቶም ወታደራት እንታይ ይብሉና እቶም ፖላይስ ንኣፋ ዝበሃል ባጤራማ ክትገብሩ ኢኹም ከመይ ይስማዓኩም እብሉና ይሓቱና ኢንተርቪው ይግቡና ከም ዝዕላልና ምሰሉ ሲ ይሓቱና ኣበይ ይኽልልኩም እብሉና ሕጂ ኣነ ከዓ ዘይፈልጥ መን ዝተሰወ ዕዋ ጋብር ታሪካዊ ትግራይ ገለገለ ኢሉ ዘሪፍሎም ነይሩ ቀደም ዝራሙ ሃገርካ ምላሽ እንታይ ትበሃል ገለ ትብል ከዓ ደርፊ ነይራ ከዓ ሶሪ ሕጂ ታሽሙ ገብረ ሕጂ ንሶም ከምዚ ኢሉ ሰለስተ ክልል ምስ መን ይዓተብ ኣነ ከዓ ክልል ትበሃል ኣይፈልጥ ቋንቋ እንታይ ኣይ ማለት ክልል ሕጂ እቲኦም ተጋሩ ንባዕሎም ይፈላለዩ ቋንቋ እስኮን ኮይኑ ግን ድሓር ኣረዲኦም ምምሕዳር ምምሕዳር እንታይ ማለት ግን ምምሕዳር ዳሞና ኤርትራ ኣብሎም ከዓ ሕጂ እንታይ ማለት እዩ ኣብቲ ህዝቦምን ሰራዊቶምን ሲ ብዛዕባ ናይ ኤርትራ ነገር ሲ ኔጋቲቭ ድሮስ ጀሚሮም ኣሎ ማለት ኣብ ኤርትራ ግና ዝፈልጥ ሰብ የለን ኣንኳይቱ ህዝብናስ ኣነ ንባዕለይ ሰራዊት ኮይነስ ኣይፈልጥን ኣነ ንባዕለይ እኳ ተጋዳላይ ኮይነስ ወልሓንቲ ብዛዕባኡ ዘይንትን ሕጂ መን ምድላዋ ዝገብዞ ሶሪ ከይሓልፋ እዚኣ ሕጂ ሓንቲ ከዓ ከምፃልካ ኣኹ ዝከልካ ሓይሊ ኣየር ናይ ኤርትራ ብሓይሊ ኣየር ናይ ኢትዮጵያ እዩ ክስልጥን ተመጂቡ ነይሩ ሕጂ እዚ ክነግረ ወስዶ ናይ ሓይሊ ኣየር ናይ ኢትዮጵያ ከዓ በዛበ ጴጥሮስ ኣብ ኤርትራ ኣብ ህዝባዊ ግንባር ወዳቢ ጎስጓስ ትጥቀመሉ ዝነበረት ምስ ሓደ ኮሎኔል ግርማ ተስማ ዝበሃል ጌራ ንክልቲኦም ትጥቀመሎም ስለ ዝነበረ ከም ሓደ ህያው ወይ ከዓ ናይ ህዝባዊ ግንባር ኣገልጋሊ ጌራ ትሓስቦ ህዝባዊ ግንባር ወይ እዚ ግን ተቐይሩ ድሮ ኣብ ኢትዮጵያ ኮይኑ ኢትዮጵያውነት ከይተርፎ ተቐይሩ ነዞም ኩሎም ኤርትራውያን ቤት ምሶራ እዚኦም በሰል ኣለዎም ከም ዘለዎም ብቃዕታ ይኮኑ እንዳበሉ ንብሎም ዲስኳሊፋይድ እዩ ዋይ እንታይ ስለ ዝኾነ ፅባሕ ንጎ መፅኦም ንክዋግኡ እስከሰልጥኖም ኣይክእልን ኣይደልይኒ እንታይ ማለት እዩ ሕጂ ስለዚ ምስ ኣበየቶም ኢትዮጵያ ያው ናበይ ዝኸድ ዘሎ ንበዓል ራሻ ጣልያን ናብ ካልኦት ሃገራት ዝሰላእኩቶም ፓይለታት ሞሶም ከዓ ብቑዓት ኢሎም ዋይ በዛበ ብቑዓት ኣይኮኑ ኢሎም እዚኦም ከሰሎም ዘይተቐቢሎም ክርዳእካ ኢለ እየ ዘምፅኦ ዘሎ ስለዚ ሙሉእ ኤርትራ ዋላ ሓንቲ ምድላዋት ዘይትገብር ከላ ንሶም ምድላዋት ይገብሩ ነይሮም ሃገራዊ ኣገልግሎት ከየዳልው ዶ ነይሮም ኤርትራ እወ
ግን ኢሳያስ ንናቱ ዕላማ ይንበር ንኤርትራ ክከላኸል ኢሉ ሓሲቡ ኣይብልኒ ኣይኮነን ከዓ የማነ ገብረአብ ከም ኣኽብል ሰሚዕዮ ኣብ ሓደ ሕቶትና ዲልዎ ዋላ ገለ እዋን ሕና እውን ከምዚ ንሰሙ ዘለዎ ንብሩ ኩን ዘሎ ኢና ሓሳብ ንዓና እንዳጥፋእኩም ሃገራዊ ግልጋሎት ትሰጡ ነርኩም ከመይ ማለት እዩ ከምኡ ይኮነ ሪያሊቲካሊ እዩ እቲ ዝብግን ኣብ ዘይፈልጦ ዓዲ ኮይዱ ኣብ ገዛ ንፅፈለ ይበሃል በዓል የማነ ኣዛብ ምሕረት ይግበረሉ ግን ንህዝብና ነህዝቢ ዘሎ ዲያስፖራ ዝበሃል ኣታሊሎም ዘይከውን ሓሶት እንዳነገሩ ስለዚ ኤርትራ ወላ ሓንቲ ምድላዋት ኣይኮና ንገብር ነርና ብግምጣሉ የብርሱና ነይሮም ናይ ኢትዮጵያ ከዓ ብወግዓዊ ዝተምሃሩ ከማ ወግዓዊ ወተሃደር እዮም ዝስጡ ስለዚ ኣብ ምድላዋት ነይሮም ኢትዮጵያ ካብ መጀመርታ ትሒዙ ተረዲእካ እحنا ما ندولنا نير እዚ ሚሳይል ዝብለካ ዘለኹ ሚሳይል ቡችራ ዝበሃል ከውፃልካ እዩ ዝዓል ኣብ በዛበል መፅኡ ኣብ ኣስመራ እንታይ ሃሪሞ ሓይልታት ምክልኻል ፀረ ምክልኻል ነፈርቲ ሃሪሞ ኢላ ትኸውን ድምፂ ሓፋሽ ዋው ፀረ ነፈርቲ ይኹሉ ዝበሃል ግን ፀረ ነፈርቲ ኣይናይ ፀረ ነፈርቲ ሃሪሞ ዝብሉ ሕቶ ግና ዙ እዚ እንታይ ዝብለካ ዘለኹ ሶሪ ሕጂ ከምፃልካ ቁርብ ምናልባት ናይ ሓይላ እየር ከምፃልካ ቁርብ ይነፅር ኣለኹ እዚ ዙ 23 ዝበሃል ሓፂር ርሕቀት እዩ ዝኸይድ ምስ መን ዝበሃል ኣነፈርቲ ከዓ ማይ ትገብር መስለካ ምስ ሚግ 21 ሚግ 23 ዝበሃል ኣነፈርቲ እዩ ዝኸይድ እዚአን ሚግ 23 ዝበሃል ኣነፈርቲ ክትኩሳ ከለዋ ተነቂተን እየን ዝትኩሳ ማለት መፅአን ይንቆታ ተነቂተን ተኪሰንቆ እየን ዝኸዳ እዘን ናይ ሕጂ ነፈርቲ ግና ነቲ ካርሞ ዘለያ ዕላማ ኣብዚ ኮይነን እዩ ሃርሞ ዶ ሃሪሞ ዶ እኔ ፅቡቅ ጌረን ኣረጋጊፀን ከዓ እንዳሓልፍ ሕጂ ሪኦ ፍልል እዩ ዙ ምስ ማን ይዋግእ ኣሎ ምስ ሃረሞቶ ኣረጋጊፃ ትኸይድ ነፈር ዋዳትኒ ተረዲእካ ሕራይ እቲ ዛዕባታት መተን ከይጭንዳሓና እሞ ከይንቐትል ግዜ ምስ ምሉእ እንታይ ይበሃል ማለት እዩ ናብ ናይ መጨረሽታ ገፅና ክንከይድ ኢና እቲ ዘለካ ለበዋ ዘለካ መልእኽቲ ረሲዐዮ ትብሎ ንእሽተይ እንድሕር ኣሎ እውን ሓንቲ ደቂቕ ክልተ ደቂቕ ክበካ ዓድል ካብኡ ዝተረፈ እቶም ዛዕባታትካን እቶም ተመኩሮታትካን ኣዝዮም ሰፋሕቲ ስለ ዝኾኑ ቅድሚ ሕጂ ዝሰማዕኹ ዕላሉን ኮሚዩት ንዓይ ዘረዳእኒ ኣዝዩ ሰፊሕ እዩ ኣዝዩ ክትገልፆ እውን ትኽእል ኢኻ ፅቡቅ ጌርካ ሕጂ ብመደብ መታን ክንሕዞ ነቲ ኩሉ ዛዕባታት ሰማዕትና እውን ኣብ ሓደ ዝፀቐርጠወ ኣብ ሓደ ኣንገላት ሒዞም ኣተኪሮም መታን ክሰምዑና መታን ክሕግዞም ኣብዚኣ ክንውዳእ ኢና ሎም መዓንቲ ናይ መጨረሽታ ዜን ክምልእ ለና ኣለኒ ትብሎ እንተለካ ክሰምዓካ ብከምኡ ክንውድእ ሎም መዓንቲ በዛ ክብለካ ፅናሕኩም ምላእ ትሕሸኒ ምክንያቱ እቲ ሚሳይል ንሃናሲ ሓፍተይ ምንኣስ ሓፍተይ ንሓይለ ኣየር ናይ ኮማንድ ፖስት ሓላፊተን ኣነ ኣብ ዓሰብ ተተኺሉ ስለ ዝነበረ እቲ ሚሳይል ሪኦ እዮ ነይረ ክንደይ ወርሒ ወሲዱሎም ክትኽልዎ እንታይ ገብሩ ነይሮም ይሪኦም ነይረ ማለት ሲ ሽዑ መፅአ እዚ ሚሳይል ንህና ተተኺሉ ዶ ኢልያ እዞም ኣባላት ሓይለ ኣየር ከዓ ንዓይ እንታይ እዮም ዝገብሩኒ ሓዋድያም ሰመረ እንዳተባሃለ ስለ ዝሓስቡ ኩሉ ይፈልጥ ኢሎም እዮም ዝኣምኑ ስለዝኾነ ድማ ንዓይነብን በቲ ሓደ ከዓ ጣዕቢት እዮም እቶም ፓይሎታት ከዓ هو تدخل الليلاتني أي تدخلت تميسايل سي قرفوا مش كتكل أي تمهرون توم ميسايل توم ناي ميسايل أولاد ناسي سذا اليوم دا توم ناي ميسايل تمهيلو منبر أي تمهرون هاي زبلك هذا أي تمهرون نقول أولاد ناي ميكانايزد كم هروهم يلهم شريتهم من نبراشا رادار مهرمهم ميسايل مهرمهم من مشا سلاز غنا دما ميسايل يرم تزخون تزخيلون يرم تزخون تنا إرترا بس ميسايل متهرمة تنفرتي بس أبى أوشتي أسمر مسألة أو باي تهاريم مش كندي زي مش هارمة مستوى تبون تهاريم من تاي تهاريم بزو سلزي دحري توراريو تخيلوا مو مثال أنت هيك مثلا ذلو خير إرتاس دالون يراس تخون دامو إذا مثال ك دحنا أنا موجودة فينا إذا مثال كأم تدخلنا أي تدخل سلزي أنت هيك مثلا ذلو خير مس حدا عبوس أكايدا زلوا سرعات هذا نفع ناي دبلوماسي زلوا سرعات challenge خو قبره كبعل أف بحال الزبن أمن قصرنا إثيوبيا أنا just fact تبغى ترديك ما نلامي زنبرني حتتات ودي له كمتي قدمه بلا خبلة نحكو بزح زعباتات كنت نكفل النخل مساقة جزية فرينا كنت نكفهم كنت كتينا نلامي جنس لذهب كان جزين لذهب كان حبرتنا عزيم سنكا thank you سلام مشات